لا أحصي ثناء عليه هو كما أثنى على نفسه جل في علاه، أحمده وأشكره وأتوب إليه وأستغفره، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن سيدنا ونبينا محمدًا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليمًا كثيرًا. أما بعد، فاتقوا الله يا عباد الله حق التقى، وتمسكوا من الإسلام بالعروة الوثقى، وراكبوا الله في السر والنجوى، فإنه يعلم السر وأخفى. ادعوا الله تضرعا وخفيا ورغبة ورهبة، توسلوا بتلاوة القرآن وبالعمل به وبتعليمه خاصة لأولاد الأمة، بأن يكشف الله الغمة عن البلد والأمة، ويفرج الكربة، وأن يمن بالأمن والرخاء. فإن الله تعالى يقول: يا أيها الذين آمنوا اتقوا الله وابتغوا إليه الوسيلة وجاهدوا في سبيله لعلكم تفلحون. والقرآن أعظم الوسائل وأقربها إلى الله. إخوة، اليوم ألا يا آدم أو أن ننجري نخماسي جنير بايان سندر الجمعة za a sauke alqur'ani mai girma ayi addu'a ga wannan kasa ta Ghana da sauran kasashen mu a shekara mai zuwa. Allah ya ba mu zaman lafiya, Allah ya kare mu daga dukkan abinki, Allah ya taimaki shugabanninmu ya yi riko da hannunsu. Ga mataimakin shugaban ƙasa, ga chief imam, albarkacin wannan rana muka samu mawdu'in khutba ya zama akan alqur'ani, shine maganar Allah subhanahu wata'ala da ya saukarwa manzansa sallallahu alaihi wasallam. Sahabbai suka haddace shi, musulmi suka rike shi, daga iyaye da kakanni zuwa ƴaƴa da jikoki, saboda albarkar da yake cikin wannan littafi. Ubangiji subhanahu wata'ala da kansa ya ambaci alqur'ani a ayoyi daban-daban da cewa littafi ne mai albarka. Albarka sifa ce ta alqur'ani, nassinsa albarka, ma'anoninsa albarka, karanta shi albarka, haddace shi albarka, aiki da shi albarka, hukunci da shi albarka, ilimin tajwidinsa da tafsirinsa albarka, rataiwa da shi a yi masa hidima, a karantar da shi, a yi wa haddarsa hidima, a yi wa mahaddatansa hidima, a yi wa waɗanda suka shagaltu da Qur'ani hidima, duk albarka. Saboda haka ba mu da abin da za mu yi tawassali ga Allah subhanahu wa ta'ala a wajen neman bin bukatunmu da ya wuce kalmar Allah subhanahu wa ta'ala shi ne alqur'ani. Imam Fakhruddin Razi yana cewa:
sunnar Allah subhanahu wa ta'ala ta wuce cewa duk wanda ya rike wannan littafi yake bincike a cikin sa zai samu dukkanin daukakar duniya da dukkanin arzikin lahira. Yace na dauki ilimi iri-iri, ilimin Qur'ani da hadisi da falsafa da kalam, amma ba ban taɓa samun wani abu na arziki da ɗaukaka a cikin duniya ba kamar abin da na samu a cikin hidimar Al-Qur'ani. Haka Al-Alusi yana cewa mu mun yi shaida, mun gani, mun gode wa Allah, mun ga rabon hidimar da muka yi wa Al-Qur'ani a nan duniya. Fatan mu kawai kada Allah ya haramta mana arzikin lahira. Anas ibn Malik radiyallahu anhu ya rawaito cewa manzon Allah sallallahu alaihi wasallam ya ce Ubangiji yana da iyali. Sahabbai suka ce su wane ne iyalan Allah ya Rasulullah? Ya ce ahlul Qur'an, ma'abota Al-Qur'an, hum ahlullahi wa khasatu, su ne ahlan Allah kuma su ne keɓantattun Allah. Saboda haka wannan addu'a da za mu yi yau, aiki muke yi da umarnin Ubangiji subhanahu wa ta'ala, inda yake cewa ya ku waɗanda kuka yi imani ku ji tsoron Allah, sannan ku nemi igiyar da za ku kama wasila izuwa gare shi, ku yi ƙoƙari ku yi jihadi a tafarkin Allah, la'alla ku samu rabo. Wannan wasila da muka rike yau ita ce Al-Qur'ani. Allah ya sa karatun da za mu yi ya zama na tsoron Allah ne. Allah ya karɓi addu'o'in da za mu yi. Allah ya amsa mana albarkacin Al-Qur'ani. Allah mun yi tawassali da kalmarka, mun yi tawassali da littafinka, mun yi tawassali da imaninmu da soyayyarmu ga manzanka sallallahu alaihi wasallam, mun yi tawassali da manzan Allah sallallahu alaihi wasallam. Allah ka amsa mana. Thumma a'lamu anna Allaha amarakum bi amrin bada'a fihi fi nafsihi وثنى بملائكته المسبحات بقدسه وهيئ بكم ايها المؤمنون في انسه وجنه فقال قولا كريما ان الله وملائكته يصلون على النبي يا ايها الذين امنوا صلوا عليه وسلموا تسليما فصلوا وسلموا على خاتم الانبياء والمرسلين سيدنا ونبينا محمد عليه أفضل الصلاة والتسليم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت على سيدنا إبراهيم وعلى آل سيدنا إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما باركت على سيدنا إبراهيم وعلى آل سيدنا إبراهيم إنك حميد مجيد. ورضي اللهم عن الخلفاء الراشدين والأئمة المهديين أبي بكر وعمر وعثمان وعلي وعن سائر الصحابة أجمعين وعن آله الطيبين الطاهرين وأزواجه أمهات المؤمنين وعنا معهم بمنك وكرمك يا أكرم الأكرمين ويا أرحم الراحمين. اللهم أعز الإسلام والمسلمين وأذل الشرك والمشركين ودمر اللهم أعداءك أعداء الدين. اللهم اغفر للمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم
تدبيره في تدميره يا قوي يا عزيز. اللهم اجعل هذا البلد كان آمنا مطمئنا رخاء سخاء وسائر بلاد المسلمين. شرورهم. اللهم زدنا ولا تنقصنا، وأكرمنا ولا تهنا، وأعطنا ولا تحرمنا، وآثرنا ولا تؤثر علينا، ورضنا وارض عنا. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. عباد الله، إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون. فاذكروا الله العلي الجليل يذكركم، واشكروه على نعمه ظاهرة وباطنة يزدكم، ولذكر الله أكبر، والله يعلم ما تصنعون. قوموا إلى صلاتكم يرحمكم الله. الله أكبر. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. وإذا ما أنزلت سورة فمنهم من يقول أيكم زادته هذه إيمانا، فأما الذين آمنوا فزادتهم إيمانا وهم يستبشرون، وأما الذين في قلوبهم مرض فزادتهم رجسا إلى رجسهم وماتوا وهم كافرون. أولا يرون أنهم يفتنون في كل عام مرة أو مرتين ثم لا يتوبون ولا هم يذكرون. الله أكبر. سمع الله لمن حمده. ربنا ولك الحمد.
الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. وإذا ما أنزلت سورة نذر بعضهم إلى بعض هل يراكم من أحد ثم انصرفوا صرف الله قلوبهم بأنهم قوم لا يفقهون لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم. الله أكبر. سمع الله لمن حمده. ربنا ولك الحمد. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. Thank you.
mu shiga cikin wasu ake cikin ya gaba ba shi ga da na ita kawo islamu kida ma ake sanna ake sanna ya da ma ai addu'a ko na mu je wurin karatu ba mu da Allah ya ce bakke sau Allah sauku ku bar karfi ku je can yau. Da ita bijanata. Allah ya shirya a cikin ba a ce a cikin manyan